التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن علیہ الصلوٰۃ والسلام صلواتک علی وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرج قائم آل محمد علیہ الصلوٰۃ والسلام۔ مالک، 14 دی عزت دا واسطے اے عزاداری اپݨے دربار اچ قبول فرما۔ ایندا نعم البدل اللہ دی کائنات اچ جتنے میݙے مولا دے عزادار، ماتمدار، نوحہ خوان، علماء کرام، ذاکرین عظام میݙے مولا دا پاک ذکر سݨ کے یا پڑھ کے ٹر ڳئن، مالک تمام دے درجات بلند فرما۔ خصوصاً اڄ دی پاک صف عزا جنہاں وچھائی ہے، مالک انہاں دے بزرگاں دے درجات بلند فرما۔ 14 دی عزت دا واسطے جیڑھے حاضرین مجلس بیٹھن، مالک انہاں دے بزرگاں دے درجات بلند فرما۔ 14 دی عزت دا واسطے ایں مجلس پاک اچ کوئی بی بی the عزادار، ماتمدار اگر بیمار بیٹھے، مولا صحت عطا فرما۔ کوئی بے اولاد بیٹھے، مولا حیاتیاں آلے ٻچڑے عطا فرما۔ پاک امام زمانہ سرکار دا جلدی ظہور فرما۔ ساریاں دعائیں دی قبولیت واسطے ہک بآواز بلند صلوات پڑھو سا۔ اللہم صل علی۔ نعرہ تکبیر۔ بآواز بلند نعرہ تکبیر۔ نعرہ رسالت۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ حسینیت۔ یزیدیت۔ آل محمد دے دشمن تے لعنت۔ پاک امام زمانہ سرکار دے دشمناں تے لعنت۔ پاک مخدومہ سائݨ، معظمہ سائݨ، ݙکھے پاسے آلی سائݨ دے دشمناں قاتلاں تے لعنت۔ خصوصاً عبد الرحمن ابن ملجم کمینے تے لعنت۔ بار دیگر ہک بآواز بلند صلوات پڑھو چا۔ اللہ۔ اے اجازت سے نوکری پاک۔ عرض اے 11 وڄے دا ہئی وقت، تہاݙے سامݨے ہݨ توں اذان دا وقت قریب ہے۔ جتنا وقت بچ ڳئے میں کوشش کرینا آئے جو ہیں تھوڑی جی نوکری کرینے۔ ابا تھوڑا ایندے وچ آواز ݙیویں، ایکو ݙیویں۔ پہلیاں سطراں میݙا دل آہدے میں عظمت امام حسین بادشاہ دے پڑھݨا چاہنداں۔ توں سوچیندیں او کیا ݙیندا ہے، توں سوچیندیں او کیا ݙیندا ہے، اوندا جھولا شفا ݙیندا ہے۔ ہتھ بلند ہووے، نعرہ حیدری۔ توں سوچیندیں او کیا ݙیندا ہے، اوندا جھولا شفا ݙیندا ہے۔ ایندے لنگر اڳوں باخدا منو سلویٰ دی اوقات کیا، منو سلویٰ دی اوقات کیا، ݙو جہاں دے مریضو سݨو، ایندا لنگر شفا ݙیندا ہے۔ تہاݙیاں جوانیاں ہوون۔ بسم اللہ۔ حیدری۔ بڑا سوہݨا سݨدے ٻیٹھے وے۔ اڳلیاں سطراں دا تشریح ایہو کجھ ہے، جیڑھے ہݨ تئیں کربلا نی ڳئے، مولا جلدی کربلا ݙکھا۔ جیڑھا بندہ کربلا اچوں تھی آئے، او بندہ میݙے لفظاں دی تصدیق و تائید کریسی۔ ایندا جڳ تے کوئی ثانی نہیں، عرش اعظم ہے ایندی زمین۔ عرش اعظم ہے ایندی زمین، ایندی نگری چ جیڑھا ونڄے، اوکوں جنت بھلا ݙیندا ہے۔ ہتھ بلند ہووے، نعرۂ حیدری۔ چلو، ہک شعر ٻیا پڑھدے ہیں سئیں۔ ایندا ناں لا الہ دی سند، ایں تے مک ڳئی کریمی دی حد، ایں تے مک ڳئی کریمی دی حد۔ کوئی گناہگار آوے جے کر، اوکوں حر او بݨا ݙیندا ہے۔ جوانیاں سلامت ہون۔ چلو، ہک خوبصورت جیہاں شعر ٻیا پڑھدے ہیں۔ بسم اللہ سئیں، تساں میݙے مزاج مطابق سݨݨ پئے ڳئے وے، ایں واسطے میݙا دل بݨدا ویندے پڑھݨ واسطے۔ ہک خوبصورت جیہاں شعر پڑھدے ہیں، جیڑھے بارگاہ اچ امام حسین دے عزادار ٻیٹھن نا، بے ساختہ زبان اچوں علی علی ہوسی۔ دین ایندا، شریعت ایندی، نانے والی طبیعت ایندی۔ دین ایندا، شریعت ایندی، نانے والی طبیعت ایندی، نانے والی طبیعت ایندی۔ جیندا ہک ٻچڑا نہ وی ہووے، اوکوں ست ٻچڑے چا ݙیندا ہے۔ جوانیاں ماݨے بابا حیدری۔ بسم اللہ، بسم اللہ۔ جوانیاں ماݨو، ہر عزادار کوں، ایں ساݙے ٻچے کوں نال۔ ساکوں گھروں ہک تربیت ملی ویندی ہے۔ لنگر جس ٹائم سامݨے آوے نا کھاݨا، اساں ٻچیاں کوں، ساکوں وی ایہا ماء پیو تربیت ݙتی، ہر عزادار کوں۔ بسم اللہ توں بعد اساں آہدے ہیں، نذر اللہ نیاز حسین۔ جیڑھا بندہ، بزرگو، بسم اللہ توں بعد آہدے نا، نذر اللہ نیاز حسین، اس بندے دا میں سید ضامن پونا۔ جیڑھے بسم اللہ نہیں پڑھدے تے روٹی کھاندے ہن، انہاں دا میں ضامن نہیں پوندا۔ شعر پیا پڑھدا۔ ایندا لنگر جو چلدا پیا اے، تہوں زمانہ اے پلدا پیا اے، تہوں زمانہ اے پلدا پیا اے۔ بابے آدم دی اولاد کوں میݙا مولا غذا ݙیندا ہے۔ حیدری۔ چلو سئیں، اے شعر جیڑھا ہݨ پڑھدا پیاں اے، میں ٻہوں گھٹ پڑھا ہے۔ تہاݙی محبت اتنی پڑھیندی ویندی ہے، شعر پڑھداں، کیونکہ تساں اتنی توجہ سݨدے ٻیٹھے وے نا، لطف پیا آندے پڑھدے، میں پیا آہداں، اے ہے سارے نبیاں دی لڄ، ایندا کربل ہے کعبے دا حج۔ اے ہے سارے نبیاں دی لڄ، ایندا کربل ہے کعبے دا حج، ایندا کربل ہے کعبے دا حج۔ ساری دنیا ہے روشن ہوندی، جݙاں ݙیوا ٻجھا ݙیندا ہے۔ عظمت امام حسین تے ہک بآواز بلند صلوات۔ چلو، تساں اتنی محبت نال سݨائے، خطبات علی چوں کجھ لفظ گھن کے، کوئی سوہݨے سوہݨے موتی چا کے خطبات علی چوں ݙو شعر قصیدے دے میں ٻئے پڑھ ݙینداں۔ امیر کائنات سرکار دے۔ اچھا، بسم اللہ۔ اچھا، بس سرکار راضی کر کے ویسے، انشاءاللہ۔ ایندے وچ جی، بسم اللہ۔ اچھا، مجال ہے، مجال ہے۔ اے جتنا سݨسو، ایندے ڈھک سارے سے سترہ۔ خطبات علی چوں مولا علی علیہ السلام۔ حیدری۔ خطبات علی چوں تقریباً فاسٹ دور ہے، ہر بندہ امام حسین دا ماتمی مطالعہ کریندا ٻیٹھے۔ میں انہاں اتھوں لفظ گھدن سرائیکی زبان دے نال، تے ݙو چار شعر جتنے آکھسو اتنے پڑھ ݙیساں۔ سرکار منبر تے ٻہہ کے آہدے ٻیٹھن، پچھو پچھو میں ݙساواں جو میں کیا ڄاݨدا، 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 پچھو پچھو کٹھے پڑھو۔ میں ݙساواں جو میں کیا ڄاݨدا۔ دنیا میݙے اڳوں ہے ہتھیلی وانگوں۔ دنیا میݙے اڳوں ہے ہتھیلی وانگوں، میں علی ہاں جو وی پچھو او ݙسا ڄاݨدا۔ حیدری۔ امام حسین تہاکوں وسدا رکھے۔ تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ پچھو پچھو میں ݙساواں جو میں کیا ڄاݨداں۔ دنیا میݙے اڳوں ہے ہتھیلی وانگوں۔ میں علی آں، جو وی پچھو او ݙسا ڄاݨداں۔ اسے محفل اچ ہک بندے سوال کیتا، مولا اساں سݨئے تساں اپݨے بھرا نبی نال معراج تے ڳئے ہاوے۔ سرکار مسکرا کے اس بندے دے پاسے ݙیکھ کے آکھئے، ݙٹھے ہوئے ہامی راہ تہوں تاں پہلے ڳیاں۔ ݙٹھے ہوئے ہامی راہ تہوں تاں پہلے ڳیاں۔ پردے اندروں نبی نال الیندا ریہاں۔ پردے اندروں نبی نال الیندا ریہاں۔ حال دل دے جیڑھے ݙیندا رہے مصطفیٰ، او خدا ڄاݨدے یا مرتضیٰ ڄاݨدا۔ حیدری۔ او خدا ڄاݨدا ہے یا مرتضیٰ ڄاݨدا۔ اڳلا سوال چور صاحب بندے دا نہیں، اللہ دے معتبر فرشتے دا ہے، جیندا ناں ہے جبریل۔ محفل اچ ٻہہ کے آہدے ٻیٹھن، مولا ݙساؤ اس ٹائم جبریل کتھے؟ سرکار مسکرا کے جبریل دے پاسے ݙیکھ کے آکھئے، ہوسیں استاد اتھ میݙا شاگرد ہیں۔ ہوسیں استاد اتھ میݙا شاگرد ہیں۔ مشکلاں وچ کریندا میݙا ورد ہیں۔ مشکلاں وچ کریندا میݙا ورد ہیں۔ عرش اعظم توں تحت الثریٰ توڑی ونڄ، لک جتھ وی میں علی تاں اوہا جا ڄاݨدا۔ ہتھ بلند ہووے، نعرۂ حیدری۔ پڑھی رہوں سائیں؟ اچھا، چلو ٹھیک۔ لکسیں جتھ وی میں علی تاں اوہا جا ڄاݨدا۔ اڳلا شعر پڑھدا ہاں، لیکن اوندی ہک شرط ہے، او شعر جیڑھا میں پڑھدا پیاں، او سوچݨ والے بندے واسطے نہیں، او منݨ والے بندے واسطے۔ جے اگر ایں مجلس وچ پہلے تاں ٻیٹھا کوئی نہیں، جے کوئی ٻیٹھے تاں بندہ کناں تے ہتھ چا ݙیوے۔ سوچݨ والے بندے واسطے ڳل نہیں، پڑھدا خطبات علی چوں کھڑاں۔ ہر لفظ دا ضامن ہاں۔ سر چاؤ، امیر کائنات ٻیٹھا آہدا ہے، کن الا یا خدا میݙے ہتھ چل ڳئے۔ میݙے ہتھ چل ڳئے۔ انبیاء، اولیاء، اوصیاء، خلق تھئے انبیاء، اولیاء، اوصیاء، خلق تھئے۔ امر اللہ دا ہووے ایں منبر اتے، ٻیٹھے ٻیٹھے کتنے آدم بݨا۔ ہتھ بلند ہووے نا، حیدری۔ امام حسین وسدے رکھنے، تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ ڳل مکی نہیں، بزرگاں دے آکھے تے سی۔ ہݨ پڑھدے وینے ہیں سئیں۔ اڳلا شعر ہی پڑھ ݙینے آئے، بغیر تشریح دے۔ حبدار علی واسطے ڳل پڑھݨ لڳا۔ سرکار ٻیٹھے فرمیندن، میݙی ٹھوکر لڳے، جڳ تے ݙینہہ تھی ونڄے۔ میݙی ٹھوکر لڳے، جڳ تے ݙینہہ تھی ونڄے۔ میں امر نہ کراں، رات وی نہ ڈھلے۔ میں امر نہ کراں، رات وی نہ ڈھلے۔ چن تے سورج ستارے کھڑن تانگھ وچ، حکم ݙے کے میں انہاں کوں چلا ڄاݨداں۔ حیدری۔ ہک شعر ٻیا ہی پڑھوں چاہساں۔ مجلس امام حسین بادشاہ تے اساں ہک ٻئے کوں آہدے ہیں، اساں مومن ہیں۔ مجلس پاک تے ویندے پئے ہیں، او مومن، مومن واسطے بھائی جان ڳل پیا پڑھاں۔ مومن بندے دے بے ساختہ زبان اچوں علی علی ہوسی۔ او مومن دی ڳل پیا پڑھداں۔ سرکار ٻیٹھے فرمیندن، میں ہاں قرآن وچ، میں ہاں زبور وچ۔ میں ہاں قرآن وچ، میں ہاں زبور وچ۔ میں تاں شامل ہاں مومن دے ایمان وچ۔ میں تاں شامل ہاں مومن دے ایمان وچ۔ مومناں کوں میں جنت پچا ڄاݨداں، منکراں کوں میں جہنم بھڳا ڄاݨداں۔ حیدری۔ چلو، ہک شعر پڑھدے ہیں امام حسین دے ماتمیاں دے حکم دی تعمیل وچ۔ منقبت دا امام حسین بادشاہ دا۔ اس دے بعد ذکر مصائب۔ قلم درود پڑھ گھدا اے، لکھاں ثنا حسین دی۔ دعا ہے تہاکوں ݙیندی پئی عظیم ماں حسین دی۔ ہک شعر پہلا، کجھ بندے، کجھ فرقے اللہ کوں ڈائریکٹ ملݨا چاہندن، لاؤڈ سپیکر تے کھڑ کے میں سید انہاں کوں مشورہ پیا ݙینا، خدا ہے چین آکھیا، ہے سیداں دے چین کوں، خدا کوں ملݨا ہئی تاں مل توں بادشاہ حسین کوں۔ خدا دے نال نال ہے رہائش گاہ حسین۔ عظمت امام حسین بادشاہ تے بآواز بلند صلوات۔ بھائی جان، ہک ایسا شعر پڑھ ݙیوں۔ امام حسین بادشاہ دے ناں تے ہر بندے دی بے ساختہ زبان اچوں علی علی ہووے۔ 16 سال دی نوکری اچ میݙا کوئی دعویٰ نہیں۔ جیڑھے بندے لکھا ہے، اس بندے دعویٰ کیتا ہے کہ امام حسین دا عزادار مجلس اچ بیٹھا ہووے، تریجھی سطر میں پڑھاں، او بندہ خاموش بیٹھا رہوے، تھی نہیں سڳدا۔ اس شاعر نے لکھی کیڑھی ڳالھ ہے؟ اوں آکھا ہے، خواب وچ ملیا شرف، میں حج اتے جو ہاں ڳیا، خدا دے گھر کوں دوستو جݙاں چمݨ میں ہاں لڳا، تاں کعبے میکوں آکھیا، کوئی ڳالھ سݨا حسین۔ حیدری۔ ہک شعر ٻیا ہی پڑھدے ہیں۔ او انہاں بندیاں واسطے پہلے دعا چا منگوں، مالک جیڑھے ہݨ تئیں کربلا نہیں ڳئے، انہاں کوں جلدی کربلا ݙے۔ اور خصوصاً میں سید دی دعا ہے، مولا دے سوہݨے بارگاہ اچ ونڄو چہلم تے، جتھاں کروڑاں دے حساب تے مظلوم دے عزادار، مظلوم دے ماتمی امام حسین دی ضریح کوں بوسہ ݙین۔ اتھاں صرف تساں اساں نئیں ہوندے، اے ماتمی بندے واسطے ڳالھ پیا پڑھدا۔ اتھاں اللہ دے ملائکہ ہی ہوندن۔ جݙاں 20 صفر دے ݙینہہ جناب جبریل جلدی کریندا ہے، بھائی جان ڳالھ تے توجہ ہووے، لطف آسی شعر دا، تہاݙی محبت کوں ݙیکھ کے پڑھدا کھڑاں۔ جݙاں جناب جبریل 20 صفر دے ݙینہہ مظلوم دی ضریح کوں بوسہ ݙیوݨ دی جلدی کریندا ہے، اتھاں پہرا ہوندا ہے مولا عباس دا۔ جبریل دے پاسے ݙیکھ کے مولا عباس فرمیندن، اے جبرائیل حوصلہ، اتھاں نہ کوئی اٻاہل کر، اتھاں حسین بادشاہ دا ماتمی ہے معتبر، اے عرش نہیں خیال کر، ہے کربلا حسین۔ بسم اللہ۔ تہاݙی حیاتی ہووے چاچا، تہاݙے بچڑے۔ تے میکوں فضہ بھیݨ سہارا ݙے۔ میں صدقے۔ حکم کیتا نے، پاک حسین دی پاک اماں دا ݙکھ پڑھو۔ میکوں فضہ بھیݨ سہارا ݙے۔ اے ویݨ نبی دی دھی دے۔ بی بی آہدی ہے، میݙی مجبوری ہے، میں اٹھ نہیں سڳدی۔ میݙے پاسے تے اڄ لڳ ڳئی ہے ضرب شدید۔ میں صدقے۔ امام حسین دے عزادار، میݙا یقین ہے، بندے گھروں رووݨ واسطے آئے۔ او منت کرینداں سیداں، ہتھ پیا بندہ۔ حصہ رلاویں حسین دی پاک اماں دے ݙکھاں چ۔ اڳلی سطر تے رووݨ نہ آوی، کم از کم دھیاں آلا بندہ ہائے ضرور کرے۔ فضہ دے پاسے ݙیکھ کے بی بی the آواز آئی ہے، میکوں گھن ڄل پیو دی قبر اتے۔ ہتھ نپ کے میں اڄڑی دے، بی بی آہدی ہے، میں ݙساواں، اڄ تھی ڳیا ہے میݙا محسن کتا۔ میں صدقے تے۔ تہاݙے بڑے سوہݨے آنسو شروع ہو ڳئے۔ ایہا مجلس حسین ہے۔ ہک بند بھائی جان ٻیا پڑھدے ہیں۔ کوئی ماتمی عزادار سوال کرے، سید توں کھڑا پڑھدیں، رسول دی دھی ٻہوں زخمی ہئی۔ بزرگاں دے رنگ اچ ہک بند پڑھ ݙینے ہیں۔ وت اے ݙسا، بی بی پیو دی قبر تے آئی کیویں؟ بی بی پیو دی قبر دا سلام کیویں کیتا ہے؟ بزرگ پڑھدے ہوندے ہن، ہک زخمی ہتھ رکھ قبر نبی تے، دھی کیتا ہے آڑ۔ سلام ہے۔ آہدی ہے، بابا ناراض نہ تھیویں، ٻیا ہتھ پاسے توں چاواں تاں تھی ویندیاں بے آرام ہے۔ بی بی the آواز آئی ہے، بابا جیݙی زخمی آں تیکوں ݙسݨ آئی آں، تیݙے امتیاں دے پیغام ہے، انہاں قتل شبیر دا ہے وہ لکھ چھوڑا ہے، میݙی عالیہ ونڄݨا ہے۔ او میں صدقے تے، بڑے سوہݨے آنسو آ ڳئے۔ مالک انہاں آنسواں دا صدقہ، انہاں کوں جلدی کربلا ݙکھا۔ ایہو مقصد آ، تیݙی اکھ اچ ہک ہنج آ ونڄے۔ امام حسین دی پاک اماں تیݙی ساݙی مکاݨ قبول فرما۔ جیڑھے ویݨ دا حکم ہے، اوہو ویݨ پڑھ کے ممبر بھائیاں دے حوالے۔ پیو دی قبر تے ہتھ رکھ کے آہدی ٻیٹھی، بابا دھی دی اوکھی ودی نبھدی ہے۔ سیداں دعا پیا منگداں، شالا کہیں دی دھی اوکھی نہ ہووے۔ میں صدقے تھیواں، جݙاں آکھس نا، بابا دھی دی اوکھی ودی نبھدی آئی۔ میکوں ذکر دی قسم ہے، میݙا یقین ہے، میں سمیت ہر بندہ مکاݨ واسطے آئے۔ جیڑھا بندہ مکاݨ واسطے آئے ہوسی، اوندے جگر اچوں ہائے تھیسی۔ تیݙا تے میݙا نبی زخمی دھی ݙیکھ کے رو رو کے ویݨ کر کے آہدا ہے، کیوں ݙر ݙر روندی ہیں؟ کیوں زخم لکیندی ہیں؟ بابے کول کیوں ٻچڑی چہرہ توں چھپیندی؟ میں صدقے تھیواں۔ جوانی امان نوکر بابا۔ تقریباً ہر عزادار کوں چاچا پتہ ہے جو نبی دی دھی چہرہ کیوں لکیندی آئی۔ آ تیکوں تیݙے نبی دا ویݨ سݨاواں۔ ابا تھوڑی جی مدد کریں، نیاز حسین تھوڑی جی آواز ݙیویں۔ تیکوں تیݙے نبی دا ویݨ سݨاواں۔ زخمی دھی ݙیکھ کے سرکار محمد مصطفیٰ دی آواز آئی ہے، انہاں زخماں دے بارے کیوں بابے کوں ݙسیندی نئیں؟ جئیں ویلے دی آئی میݙا ہتھ پاسے توں چیندی۔ میں صدقے تھیواں، نوکر بابا، نوکر بابا، جوانی امان ہے، نوکر بابا۔ سرکار فرمائے، کائیں کیتئے ݙا زخمی، ودی خون وہیندی ہیں، فضا دے سہارے تے ودی سفر کریندی۔ میں صدقے تھیواں۔ بزرگو، ویݨ او پڑھداں، میکوں بی بی دے اوکھے ویلے دی قسم ہے، جیڑھا بندہ حاضر ٻیٹھا ہویا، اس بندے دے جگر اچوں ہائے تھیسی۔ زندگی چ آپ تساں کتنے دفعہ ݙٹھا ہے بھائی جان، جو بندے اپݨے پتراں دے ہتھ چوں نپ کے اپݨے سردار دے ڈیرے تے گھن ویندن، آہدن فلاں بندے ساݙے پتر کوں مارا ہے، ساݙے جگر اچ درد کیڑھا ہے؟ اساں مٹیاں تے ٻہہ کے روندے کیوں آئیں؟ تیݙا تے میݙا نبی دھی تے سوال کر کے آہدا ہے، ہتھ تیݙے تے کئیں چایا ہے؟ تیݙی شان بھلائی کئیں؟ جھݨکاں میں تھئی سݨیاں نے، میݙی قبر ہلائی۔ او میں صدقے تھیواں، جوانیاں ماݨے۔ میں نوکر بابا، میں صدقے تھیواں، نوکر بابا۔ ہتھ تیݙے تے کئیں چایا ہے، تیݙی شان بھلائی کئیں، جھݨکاں میں تھئی سݨیاں نے، میݙی قبر ہلائی کئیں۔ سرکار فرمائے، کیوں ٹکڑے سند والے چم اکھیاں تے لیندی ہیں، کیوں ٻچڑی دا ناں چا کے ہائے شام لیندی۔ میں صدقے تھیواں۔ چلو پاک حسین بادشاہ دی زخمی ماں دے ݙکھاں چ توں روندا ٻیٹھا ہیں، میݙا دل آہدا ہے اے الماں دے درمیان کھڑا، ہر مجلس اچ میں سطر ݙکھاں بھری کوئی نہ پڑھدا۔ تاریخ توں توں واقف ہیں، ذکر دی قسم ہے سطر میں پڑھداں۔ نماز ظہرین ونڄ کے ہݨے ادا کریسیں، میݙی سطر تیکوں یاد رہ ڳئی، توں مصلے تے ٻہہ کے روسیں۔ کمبدے ہوئے ہتھ پیو دی قبر تے رکھ کے آکھس، بابا میں تیکوں ݙکھ ݙساواں، توں سݨ سڳدا ہیں؟ پاک نبی دی آواز آئی ہے، ݙساؤ میݙی زخمی دھی۔ بی بی the آواز آئی ہے، بابا تلے طاق دے میں ہامی، اتوں فوجاں لنگھ ڳئیاں۔ ہر پاسوں میکوں بابا ہن ضرباں لڳ ڳئیاں۔ او میں صدقے تھیواں، جوانیاں ماݨے۔ نوکر بابا، نوکر بابا، نوکر بابا، نوکر بابا۔ تلے طاق دے میں ہامی، اتوں فوجاں لنگھ ڳئیاں۔ ہر پاسوں میکوں بابا ہن ضرباں لڳ ڳئیاں۔ بی بی the آواز آئی ہے، میکوں فضہ ٻہوں اوکھے رہی آݨ اٹھیندی ہے۔ میݙے ݙرے ہوئے ٻالاں کوں رہی او سنبھلیندی۔ صدقے تے نوکر بابا، مجال ہے بابا، مجال ہے بابا۔ بڑے سوہݨے آنسو۔ پاک بی بی ساݙی مکاݨ قبول فرما۔ ہک مصرع نوحے دا پڑھوں چا، بی بی دے ݙکھاں دا۔ اتھائیں جتھاں تیݙی ہنج دا تسلسل جاری ہے۔ جی بابا۔ اچھا، مجال ہے بابا، مجال ہے بابا۔ دھیاں دے پردے ہوونے۔ امام حسین دے ماتمی، بی بی دے عزادار، شالا کہیں ݙکھ اچ نہ رہو۔ چلو نوحہ نہ پڑھدے۔ اے جیڑھا بھائی حکم کیتا نا، پتہ نہیں روندیاں اکھیں نال جو کیتس حکم، ایویں وی منظور ہوسی۔ میکوں آہدے ٻیٹھن حسین بادشاہ دی زخمی ماء دا ݙکھ پڑھاوے، ہک ویݨ ایندی زخمی دھی دا پڑھو چا، جیندی زندگی تھوڑی ݙکھ ڈھیر ہن، جیڑھی روز پچھدی ہئی سجاد شام اچ ہوا نہیں گھلدی۔ مدت دے بعد زخمی پیو شام دے زندان اچ زخمی دھی کوں ملݨ آئے۔ خاک تے ستی پئی ہئی میݙی مرشد زادی۔ مولا سجاد فرمائے، معصومہ، روز پچھدی آویں جو بابا کݙاں ملݨ آسی؟ ݙیکھ میں بابے دا سر گھن آیاں۔ اٹھی بابے کوں مل۔ بی بی دیاں اکھیں بند رہ ڳئن۔ میکوں ذکر دی قسم ہے، ایں ویݨ تے مہر لڳی ہوئی ہے۔ جیڑھا بندہ ہی حاضر ٻیٹھا ہویا، او ضرور حسین دی زخمی دھی دے ݙکھاں چ روسی۔ بی بی دیاں اکھیں بند رہ ڳئن۔ بی بی the آواز آئی ہے، سجاد بھرا رکھ سر میݙے سینے تے، ݙکھ پیو کوں سݨیندی آں۔ میں ٻڈھڑی تھی ڳئی آں، بابے کوں ݙسیندی۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ میکوں ذکر دی قسم ہے، مجلس پاک اچ ڈھگ سارے عزادار دھیاں آلے ٻیٹھن، اللہ میکوں دھیاں عطا کیتیاں۔ کیڑھا بندہ ہے جیڑھا حسین دی زخمی دھی دا ݙکھ سݨ کے ہائے نہیں کریندا؟ پیو دے سر کوں ہاں نال لا کے بی بی ویݨ کر کے آکھا ہے، بابا تیݙے قاتلاں نے میکوں اتنا مارا ہے، میݙی دید وی مک ڳئی ہے، ہر پاسے اندھارا۔ او میں صدقے تھیواں، جوانیاں ماݨ۔ بی بی the آواز آئی ہے، میݙا زخمی بابا جیویں اکبر ڳولا تائیں سجاد ڳلیندی آں، زندان اچ کئی واری میں جھݨ جھݨ ویندی آں۔ میں صدقے تھیواں، پاک حسین دی زخمی دھی، تیکوں واسطہ ہے پیو دیاں 13 ضرباں دا۔ انہاں کوں اپݨی او قبر ݙکھا جتھاں اڄ وی کروٹاں بدل کے آہدیں، بابا دھی کوں شام کھا ڳئی ہے۔ ذکر دی قسم ہے، ہک ایہو جیہاں ویݨ کرینداں، اس ویݨ دا بھائی جان صرف ݙیکھݨ نال تعلق ہے۔ جیڑھا بندہ میݙے پاسے ݙیہدا ٻیٹھا ہوسی، اشارہ سمجھ آ ڳیا، او گھر ہی ونڄ کے روسی۔ پیو دے سر کوں ہاں نال لا کے بی بی ویݨ کر کے آکھے، میݙا زخمی بابا، در شمر لٹے ایویں نہ بابا ݙسا سڳدی۔ ہݨ حشر دے ݙینہہ توڑی میں در نہ پا سڳدی۔ بی بی مکاݨ قبول۔ اچھا، مجال ہے، مجال ہے بابا، مجال ہے بابا۔ در شمر لٹے ایویں نہ بابا ݙسا سڳدی۔ ہݨ حشر دے مجبوری کیڑھی ہئی؟ بی بی آہدی ہے، بابا کن ݙکھدن سمݨ ویلے، ٻہوں چارے لیندی آں، ہولے ہولے زخماں توں میں خون پونجھیندی آں۔ بی بی مکاݨا۔